ای بی گامو میگوتا حلاک بگی ہنگجی یا کم میں فدہ پاٹی ویرکم گا آئیس ادھی کم میں فدہ بے فلوک ویرکم بڑھائیس رائی تنگے اتن حاس رفی آئے اتن لکھ رفی آئے اتن ملین رفی آئے می قومو می ان حالتن سلام کرم خرد کرن جین ای حقیقت ہے ادھی میگی ترے گا رائی تنگے ویفاریا ادھی رائی تنگے منوم بس مدلا تکچا لبن مدہ گیلو مکی اے ہم ایک ہنی باقی بے کو کھمے کھوگن باقی میں نوم